هڪڙي ڪنهن ذاڪر ڪنهن اسان جي عالم سواري کان ڪنهن سوال ڪيو، چي سوال هڪڙو جواب ها يا نه ۾، وڌيڪ ٻي ڳالهه نه ٻڌندو. بزرگ چيس ٻڌاء ڪهڙو سوال آ؟ چي ٻڌاء ته حضرت علي سان سيدنا امير معاويه سائين وڙهيو يا نه وڙهيو؟ سوال اهو هڪڙو آ، ها ڪر يا نه ڪر. توجه آهي؟ پڇي ها ڪر يا نه ڪر. سوال اهو علي سائين سان امير معاويه سائين لڙائي ڪئي ڪين نه ڪئي؟ هو به ته عالم سوارو نه بزرگ. انهيء چيو ته عليء جي پٽ امير معاويه سان ٺاهه ڪيو ڪين نه ڪيو؟ ڇا چيائين ته علي سائين جي پٽ امام حسن سائين امير معاويه سائين سان ٺاهه ڪيو ڪين نه؟ جڏهن انهيء پٽ ٺاهه ڪيو ته تون ڪير ٿيندو آهين؟ ڳالهه سمجهه ۾ آئي؟ ڇا ۾ غلط فهمين ۾ ڀاء ڀاء سان وڙهي پوندو آ؟ ڀاء ڀاء سان وڙهي پوندو آ غلط قرآن پاڪ ڪونه چيو آ ته حضرت موسيٰ عليه السلام ڀاء کي هارون نبي آ ڏاڙهيء کان مٿي کان وٺي ڪري دسيائينس. ڇا چوندين تون؟ انهن جا پاڻ ۾ اختلاف توکي حق ناهي تون ئي اسان کي حق جو اسان انهن جي لاء فيصلو ڪيون. انهن جي لاء قرآن پاڪ فيصلو ڪري ڇڏيو. الله سائين قرآن پاڪ ۾ فرمايو محمد ڪريم جي اها پوک آ جيڪو انهي تي سڙي پوء اهو ابوبڪر سائين تي سڙي، عمر سائين تي سڙي يا سهڻي علي سائين تي سڙي. الله جي قرآن چيو آ ته اهو ڪفر آ. ليغيظ بهم الڪفار قرآن ٿو چئي. تنهن جي ڪري توهان ئي اسان کي حق ڪونهي انهن جي معاملات ۾ اچڻ جو. الله کان دعا ٿو ڪيان الله سمجهڻ جي توفيق عطا فرمائي. ٿورڙو توجه. محب مٺا من ٺار ٿي ٻچا سهڻي علي جا. ايڏا پيارا جو امام الانبياء سائين سجدي ۾ وڃن ٿا، نفل پڙهن ٿا، سجدي ۾ ويا، سهڻو حسن حسين سائين، سائين جن کي انهي سجدي واري حالت ۾ مٿو چڙهي آيا. پاڻ ۾ ڳالهائن پيا، هن پاسي ڏي پرواهه ئي ناهي ته اسان ڪل ڪنهن جي پٺيء تي چڙهيا ويٺا آهيون. امام الانبياء سجدي کي ڊگهو ڪيو، جڏهن پاڻ سڪون سان پري ٿيا تڏهن سائين جن سر مبارڪ مٿي ڪيو. اهو مصطفيٰ جو پيار. توهان کي اها ڳالهه ڪرڻ ۾ توهان کي دقت ٿيندي آهي؟ توهان کي اهي ڳالهيون ڪرڻ ۾ ڇا ٿيندو آهي؟ اهڙيون ڳالهيون ٻڌايو نه ته انهن جو مقام ڪئين هو؟ تون ٻڌائين سدائين سدائين ڪريل ڳالهه. اهل بيتن جا خاڪا ٺاهي بيبين سڳورن کي زنجير ڳچين ۾ وجهي ڪري امام حسن جي صورت ٺاهي انهن کي تلوارون هڻي تون عاشق رسول آهين تون عاشق اهل بيت آهين. الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي توهان کي سمجهه عطا فرمائي باقي آهي ته سمجهه ڪو ڳالهه ٻاهر. اڙي بابا مان توهان کان پڇان ٿو هاڻي محرم گذريو. هي مان لڪيل ڇپيل ڳالهه ڪونه ٿو ڪيان، هي موبائليون آهن، انهي ۾ خاڪا ٺاهين ٿا، ڪربلا جي ميدان جو خاڪو جيئن فلم ٺهندو آهي، اونئن ئي ٿا ڏيکارين، انهن ۾ بيبيون سائڻ به ڏيکارين ٿا، مان توهان کان خدا جو نالو ڏئي پڇان ٿو ته اهي بيبي سائڻيون هيون يا هتئون جي ڪا مائي ورتي اٿئون؟ پوء هتئون واري کي گهڙي سوا برقعو پارائي ڪري تون چئين ٿو امان زينب سائڻ اها آهي، پوء وري گهڙيء کان پوء برقعو لاهي ڪري چئين ٿو ته هيء فلاڻي جي زال هئي، توکي حياء نٿو اچي؟ تون اهل بيت جي ائين ائين گستاخي ٿو ڪرين. پر ڪاش ڪو سمجهدار هجي جيڪو انهن ڳالهين کي سمجهي. الله کان دعا ٿو ڪيان توهان کي الله سمجهه عطا فرمائي. مان سهڻي حسن حسين جي ڳالهه ٿو ڪيان. توجه. محب مٺا من ٺار ٿي ٻچا سهڻي علي جا. پياري نبيء جا پيارا نواسا پياري نبيء جا پيارا نواسا دلبر ۽ دلدار ٿي ٻچا سهڻي عليء جا دلبر ۽ دلدار ٿي ٻچا سهڻي عليء جا شان ڀريا حسنين مٺا پياري پيغمبر جا ڏوهٽا شان ڀريا حسنين مٺا پياري پيغمبر جا ڏوهٽا ناني انهن جي اما خديجه ناني انهن جي اما خديجه اعليٰ عزت دار ٿي ٻچا سهڻي علي جا اعليٰ عزت دار ٿي ٻچا سهڻي علي جا پياري نبي جا پيارا نواسا دلبر ۽ دلدار ٿي ٻچا سهڻي علي جا. محبوبن آ پيار ڪيو، حسن حسين کي آهي چميو، محبوبن آ پيار ڪيو، حسن حسين کي آهي چميو، ايڏا مٺا محب نبيء کي، ايڏا مٺا محب. محبوب مٺي کي الفت جا اظهار ٿي، ٻچا سهڻي عليء جا الفت جا اظهار ٿي، ٻچا سهڻي عليء جا محب مٺا من ٺار ٿي، ٻچا سهڻي عليء جا. آقا مٺي پئي خطبو ڏنو، اتڙي اچڻ ٿيو مٺڙن جو. آقا مٺي پئي خطبو ڏنو، اتڙي اچڻ ٿيو مٺڙن جو. خطبو ڇڏي سهڻي تن کي کنيو، خطبو ڇڏي سهڻي تن کي کنيو. سهڻي جا سينگار ٿي، ٻچا سهڻي عليء جا دلبر ۽ دلدار ٿي، ٻچا سهڻي عليء جا. سيد سيني لاتا مون، حق جي علامت ڄاتا مون، الرا غلام قادر بيشڪ، الرا غلام قادر بيشڪ، هيرن وارا هار ٿي، ٻچا سهڻي عليء جا محب مٺا من ٺار ٿي، ٻچا سهڻي عليء جا. پياري نبيء جا پيارا نواسا، پياري نبيء جا پيارا نواسا، دلبر ۽ دلدار ٿي، ٻچا سهڻي عليء جا.